محسوس نه ڪيو، دل مطمئن نه ٿي ٿئي. حسرت سيده زينب سمجهي سڀئي صلوات پڙهيو. نعري تڪبير. الله اڪبر خالق اڪبر جو نام بلند آ سڀئي جواب ڏيو نعري تڪبير. الله اڪبر نعري رسالت. يا رسول الله نعري رسالت. يا رسول الله ڪل ايمان نعري حيدري. يا علي عليه الصلوة والسلام سڄو بازو بلند ڪري غديري نعرو حيدري. يا علي حسينيت زنده باد سڀئي جواب ڏيو بابا حسينيت زنده باد يزيديت مرده باد يزيديت مرده باد پاڪ سيڻ جي دشمنن تي لعنت منهنجي سيڻ جو حق کائڻ وارن تي لعنت. پاڪ سيڻ جي عزت و عظمت تي صلوات بلند آواز سان. دعاء مولاء ڪائنات توهان سڀني عزادارن جو هن پاڪ دربار ۾ اچڻ ويهڻ ٻڌڻ مالڪ پنهنجي بارگاهه ۾ قبول منظور فرمائي. مالڪ دنياوي ڏکن، تڪليفن، پريشانين، مصيبتن کان محفوظ رکي. آمين سڀئي چئو منهنجا الله اهي جايون وسن ويڙها وسن ڳوٺ ملڪ نگريون وسن جتي ذڪر حسين جاري آهي. اڄوڪي مجلس عزا جو باني بلڪه جنهن جنهن مؤمن جيترو جيترو تعاون ڪيو آل محمد جي عزت و عظمت جو واسطو اٿئي پنهنجي پاڪ بارگاهه ۾ قبول و منظور فرمائي. بانيء مجلس جي گهر تي پنهنجون رحمتون، برڪتون، عنايتون نازل فرماء. منهنجا مالڪ جيترا مؤمن بي اولاد هن توکي واسطو آ سهڻ رباب جي خالي جهولي جو حياتن وارا ماتمي نمازي ٻچڙا عطا فرماء. بيمار مؤمنن کي شفاء ڪلي عطا فرماء. مقروض مؤمنن جا قرض غير مان ادا فرماء. اسان جي لکن جي هڪ ئي دعا آهي دنيا ته رهي بي وارث ٿا سڏائجون اسان جي وارث اسان جي هادي امام زمانه جو جل ظهور فرماء. بيشڪ گرمي به ڏاڍي آهي ليڪن مولا جي ظهور واسطي جيڏي بلند پڙهي سگهو ٿا پڙهو صلوات. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم صلوات. الحمد لله رب العالمين الصلاة والسلام على سيد الانبياء والمرسلين صلوات. سيدنا و نبينا و طبيب قلوبنا و شفيع ذنوبنا مولانا ابي القاسم محمد صلوات. الصلاة والسلام على أخيه ووزيره ووارث علمه علم الأولين والآخرين يا صبح ڏينهن. قائد الغر المحجلين صديق اڪبر فاروق اعظم امير المومنين نعره حيدري. الصلوة والسلام على سيادة جليلة المخدومة جڏهن وسندي هئي. ابتدائي مجلس بازي ڪجهه معاملن هاء ڪئي آهي. پڇ نه سيدزاده ڪير وسندي هئي. جنهن جو اڄ به هٿ پاسي تي آهي. لٿا ذيل تون آسرا ڏو ماوان دا. تے وچ کربل دے صحرائے اکھ قاتل کوں ہن راضی تیݙی پوری تھئی منشا۔ بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ۔ لٿا زين تو آسرا ڏو ماوان دا وچ کربل دے صحرائے آکھ قاتل کون راضی ہے تیݙی پوری تھئی منشائے۔ ڪجهه مؤمنن سمجهيو آ مان ڪنهن جي غربت شروع ڪري بيٺو آهيان. جن سمجهيو آ انهن هائي ڪئي آ. پڪاڻي حسين جا حسين جو سهڻو ٻچڙو علي اڪبر. جڏهن برڇي لڳي علي اڪبر پنهنجي قاتل جي پاسي ڏسي چئي ٿو هڻ راضي هين. لٿا ذيل تون آسرا ڏو ماوان دا وچ کربل دے صحرائے اکھ قاتل کوں ہن راضی ہے تیݙی پوری تھئی منشا۔ ماتم ڪري ته اڳيون جملو پڙهان، علي اڪبر قاتل جي پاسي ڏسي چئي ٿو، اهو ڦل ڪڍ گهن ميڏا پيو نه ڏيکي، آ ويندي درد اولاد دا کائي، تے حسين آکيا مين ڏيکڻا هي ڪيڏا صابر چن. چن زهرائي. چلو ڪجهه اکيون وسي پيون، ڪجهه اکيون انتظار ۾ ويٺيون. اجازت ڏيو ته هڪ ٻيو بند پڙهان. دو ڪٺي هوئي پتر حسين چائي وچ ڪربل the ميدان او هڪ رات دا بنرا سهريان والا ڏوجها سهڻيان دا سلطان تے قاسم دی لاش کوں انج چائے جیویں قاری چائے قرآن او اکبر نوں چین دیاں ڈھیل لگ گئی۔ پیو ٻڈھڑا پتر۔ امام حسین سلام۔ ابتداء مجلس پاک جی۔ ابتدا ۾ ئي مان ان جوان جي غربت جو ويڻ شروع ڪيو آهي، جنهن جي لهڻ کان بعد جنهن جي بابي جي ديد مڪي وئي. ناراض نه ٿجو جيترا امام حسين جا عزادار ماتمي ويٺا آهيو، دل ڏکئي ته معاف ڪري ڇڏجان. امام حسين عليه السلام جو فرمان آ، جيڪو منهنجي سهڻي ٻچڙي علي اڪبر کي نه ٿو روئي اهو منهنجو ڪجهه نه لڳندو آهي. بسم الله بسم الله اڄ به منع ٿيل آ چئن روزن تي چار مصائب نه پڙهو، چار مضمون نه پڙهو. منهنجي عادت ئي ناهي جو مان واسطا ڏئي عزادارن کي روئاريان. مان فقير قسم جو بندو آهيان. ذاڪري ته دور آ، ذاڪر ٿي نه مان مڪاڻي ٿي ويو آهيان. سيدا تون مان کي پرچاء مان توکي پرچايان. پڇ سيدادا ڪهڙن ڪهڙن روزن تي ڪهڙا مصائب پڙهڻ منع آ. هڪ نجف اشرف. مولا علي جي قبر تي سيڻ زينب جي قيد پڙهڻ منع آ. مولا علي عليه السلام جي قبر تي عاليه سيڻ جي قيد نه پڙهو. ٻيو سيڻ رباب جي قبر تي علي اصغر جو مصائب. ٽيون جي ماتم ڪرين ته غازي جي قبر تي سڪينه جون تماچون. بسم الله بسم الله بسم الله. عباس مولا جي قبر تي معصومه سيڻ جون تماچون نه پڙهو. چوٿون ڪربلا امام حسين جي قبر تي علي اڪبر جي شهادت. پڙهو ليڪن گهٽ. دعا گهرندو ڪر. شل ڪنهن پيء جو جوان پٽ نه مري. زوار سائين چئي مولا ماڏي ماڏي خيال ڪيو ماڏي خيال ڪيو نياز حسين آسي پاسي نه ڏسو. چئي مولا امام جعفر صادق کان ڪنهن بندي پڇيو مولا پيء دير تائين صحتمند ڪيئن رهندو آهي؟ منهنجي مولا فرمايو، اهو پيء ڪڏهن ٻڍڙو نه ٿيندو آهي، جنهن جو جوان پٽ ان جي اکين جي آڏو هجي. هاڻي جي آهي ڪڏهن ته اڳئين سوال مان ڏسانء. سائل چئي ٿو، مولا پيء ڀلا يڪدم ٻڍڙو ڪيئن ٿيندو آهي؟ منهنجي مولا روئي فرمايو، دعا گهرو، شل ان پيء جو اهو ڏاڙهيء لهندو پٽ نه مري. يا زهرا! يا زهرا! جڏهن ان جو جوان مري ويندو، پيء جي يڪدم نظر به مڪي ويندي، ڪمر به جهڪي ويندي. او مان ڪائنات قربان ڪيان، ڪنهن پيء جو اگر جوان مري نه، جاگيراڻين جي علائقي جا مولا اهو، اهو پيء گهمي نه سگهندو آهي. نياز حسين جوان هٿ کولي، هٿ کولي، امام حسين سلامت رکي، رنج به نه ٿجان، ڇو جو مان ان شهزادي جو مصائب شروع ڪيو آهي. جنهن جي لاش تي بيبين پٿرن جو ماتم ڪيو. او مڪاڻي حسين جا جڏهن به ڪوئي مداح حسين جي سهڻي ٻچڙي علي اڪبر جو مصائب پڙهندو آهي نه متان سمجهين ذاڪر پنهنجي طرفان جملو چوندا نه نه مون کي امام زمانه جو قسم آهي جڏهن به ڪوئي علي اڪبر پڙهندو آهي پردي ۾ علي اڪبر جي هڪ نه ٻه مائون اچي ويهنديون آهن. جڏهن ڪوئي مؤمن عزادار لاپرواهي ڪندو آهي، ٻنهي مائن جا وار کلي ويندا آهن، روئي چونديون آهن، تنهنجي غلطي ناهي، تو ڏٺو جو نه هيو، اسان برقعي ۾ پاليو. مان ڪائنات قربان ڪيان. جڏهن به ڪنهن پيء جو جوان پٽ مري وڃي نه، اهو پيء گهمي ناهي سگهندو. جڏهن به پٽ جي لاش تي وٺي ايندا آهن يا دوست وٺي ايندا آهن، يا رشتيدار بازن کان پڪڙي وٺي ايندا آهن، مون کي قرآن جو قسم آ ايڏو صابرن جو سلطان آ، اڪبر جي لاش تي ائين آيو آ جيئن ٻن سالن جو ٻار ماء ڏي ايندو آ. روئي چئي پيو ڪاٿي لٿو آ منهنجا نوني جي شڪلن وارا ٻچا. مرحبا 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 سڀئي گڏجي ڪرلايو حسين جي علي اڪبر تي. او مان ڪائنات قربان ڪيان جوانن جي حصي جو مصائب آ. جيترا جوان ويٺا آهيو، سيدا بند ڪمري ۾ به ڪوئي ڪنهن جي اڳيان هٿ ناهي ٻڌندو. ايڏي وڏي اجتماع ۾ سيدا مان ٻڌل هٿ ٿئي منهنجا. جيترا جوان ويٺا آهيو، جوانن کي مان اپيل ڪندم. جيترا جوان ويٺا آهيو، نياز حسين سيد سمجهي مان هڪ اپيل ٿو ڪيان مڪاڻي حسين جا جوان آ ته ڪڏهن به ڪنهن اڇي ڏاڙهي واري سان مذاق نه ڪجان. پڇو سيدزادا ڪهڙي وجه آهي؟ اها ته دير لڳي جڏهن حسين ميدان آيو نه، پڇيائين ڪاتي لٿو آ منهنجا ڏاڙهيء لهندا ٻچڙا، ڪو حرامي پيو چئي هيڏي لٿو اٿئي، ڪوئي پيو چئي هيڏي لٿو اٿئي، حسين چئي پيو اڪبر جواب ڏي، تنهنجا قاتل مون سان مذاقون ٿا ڪن. يا حسين يا حسين يا حسين. او مان ڪائنات قربان بسم الله ڪيان دوا مولا توکي ڪربلا جو دوار بڻائي اها ڪجهه دير لڳندي آ غريبن جي غربت ۾ رهڻ تي او مڪاڻي حسين جا گهٽ پيارو نه هيو هي جيڪي نٿا رو مان کي نياز حسين ڏسيو حسين مولا کي گهٽ پيارو علي اڪبر جيترا سفيد ڏاڙهين سان ويٺا آهيو بزرگ. بزرگ ذاڪر گذريا مرحوم عاشق حسين قيامت ذاڪري جو باب اهو پڙهندو هو جو ايڏو ته پيارو حسين کي علي اڪبر جو حسين مولا تهجد جي نماز جو مصلو علي اڪبر جي سرهاندي وڇائيندو هر ٻه رڪعت نماز کان بعد ستل ٻچڙي جو منهن چمندو. هڪ ڏينهن بي بي ليليٰ چيو، اڪبر جا بابا پٽ ته هر ڪنهن کي پيارا هوندا آهن، تون هر ٻه رڪعت کان بعد اڪبر جو منهن ڇو ٿو چمين؟ سيد چوندو، ليليٰ هن کي ڏسندو آهيان ناني جي سڪ پوري ٿيندي. مرحبا مرحبا مولا روح قبول ڪري. او مڪاڻي حسين جا گهٽ پيارو نه هيو. علائقي جا مولا اهو 36 ودائون هن امام حسين جون علي اڪبر سان. هڪ ودا ناهي، 36 ودائون هن. ڪڏهن پيو چئيس موٽي آ ڏاڙهي چما، ڪڏهن پيو چئيس موٽي آ سينو چما، نوڪران جوان نوڪران جوان، ڪڏهن پيو چئيس موٽي آ پنهنجا هٿ چما. مڪاڻي حسين جا دوار نويد جڏهن موٽايائينس نه، اڪبر جا هٿ به چمي پيو. هٿ چمي حسين چئي پيو، اڪبر سچي پڇين نه تنهنجي ناني جون آڱريون ائين هونديون هونديون. الامان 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 جنهن کي روئڻ نه اچيم هلي ڪنڊ ڪري ويهه. روئي چوندو، اڪبر سچي پڇين منهنجي ناني جون اکيون ائين هونديون، سچي پڇين منهنجي ناني جو سينو ائين. مڪاڻي حسين جا ڪئي مرتبا سڏيائين. علي اڪبر چئي پيو، بابا چوين ته نه وڃان؟ حسين چئي ٿو، هاڻي وڃ، نه سڏيندومانء. مڪاڻي حسين جا هاڻي جو علي اڪبر جي گهوڙي ٻه قدم کنيا نه، حسين علي اڪبر جي گهوڙي سان ڪڍ ويو. علي اڪبر جي گهوڙي اڃا اسپيڊ وڌائي ته حسين جي اسپيڊ وڌي. مڪاڻي حسين جا هاڻي مان ڪيئن لڪايان؟ علي اڪبر جي گهوڙي جي اڃا جو اسپيڊ وڌي، حسين جي پڳ کلي زمين تي ڪري پئي. منهن جي ڀار ائين ڪريو جيئن نمازي سجدو ڏيندو آ. روئي چئي پيو، اڪبر هڪ دفعو موٽي آ. بسم الله بسم الله بسم الله. او مڪاڻي حسين جا. امام حسين کي ڪرندي ته هر ڪنهن ڏٺو. پر جيئن غازيء ڏٺو. علي اڪبر جي گهوڙي جي واڳ ۾ هٿ وجهي چئي ٿو، ڀائر ائين پيارا هوندا آهن. جيئن توکي پنهنجو سجاد پنهنجي سي ڪئي مرتبا ملي آيو آ پوئتي ڏٺ منهنجو قرآن مٽيء تي ڪري پيو. او مڪاڻي حسين جا بابي سان مليو بس مان ويهڻ تي اچان بابي سان مليو نه علائقي جا مولا اهو آيو ميدان. ٽي شامي اڳيان آيا، هڪ چئي ٿو، اڪبر تون جنگ ٿو ڪرين، پوئتي ته ڏس خيمن کي باهه لڳي وئي ٿي. ٻئي چيو، تون جنگ ٿو ڪرين، ماء بغير برقعي جي ٻاهر آئي ٿي. علي اڪبر پوئتي جو ڏٺو، الله لعنت ڪري حسين بن نمير تي، ان علي اڪبر جي سيني ۾ ڦل برڇي جو برڇي جو لڳڻ هو، ليليٰ جو سهڻو ٻچڙو. زين تان زمين تي آيو. حسين اکين تي هٿ ڏئي چئي ٿو ڪاٿي لٿو آ هو منهنجي ناني جي شڪلن وارا ٻچا. حسين جو ميدان آيو نه ڏس ڏٺئي ته هڪ فقير آ جيڪو مٿي ۾ خالي جام هڻي چئي پيو هاء جوان هاء جوان. سيد چئي ٿو فقير تون به ڪو جوان مارايو آ. چئي ٿو منهنجو ته نه هو. الله ڄاڻي ڪنهن ماء جي زندگيء جو چراغ وسي ويو. او مڪاڻي حسين جا، جي سچي پڇو ته اهو فقير نه هئي، اهو خضر نبي هو. باقي نياز حسين هاڻي تون زبان سان ڏس. اڪبر جي لهڻ تي هڪ نبي جي حالت فقيرن جهڙي ٿي وئي آ، رب ڄاڻي پيء جي حالت ڇا هوندي. مرحبا يار هيئن ته ڪو پنهنجن کي ناهي روئندو. چاچا نوڪر بسم الله. سيد چئي ٿو ڪا نشاني ڏي. چئي ٿو سون گهوڙي جو سوار هو. سيد چئي ٿو مان سوار ٿيو آهيان. فقير چئي ٿو مان نٿو مڃان. اڳلي ڪائي نشاني. هائي ڪرين ته پڙهان. حسين چئي ٿو اڳلي ڪائي نشاني. چئي ٿو گلابي پڳ. هاء منهنجا الله! منهن آسمان ڏي ڪري چئي ٿو، منهنجا الله! مان ته سفيد به ٿي ويو. سيد چئي ٿو، اڳلي ڪائي نشاني؟ چئي ٿو، سخي ڏاڍو هو. سيد چئي ٿو، تو تي ڪهڙي سخاوت ڪئي؟ چئي ٿو، جنگ ڪندي ڪندي منهنجي اڳيان جو گذريا، منهنجي نگاهه هن جي پير تي پئجي وئي. مان چيو، جنهن جو پير ايڏو سهڻو آ، رب ڄاڻي پاڻ ڪيڏو سهڻو هوندو. بسم الله بسم الله مان حسين جو علي اڪبر ٿو پڙهان، حسين جو علي اڪبر ٿو پڙهان. چئي ٿو، مان چيو، جنهن جو پير ايڏو سهڻو آ، رب ڄاڻي پاڻ ڪيڏو سهڻو هوندو. حسين چئي ٿو، تون جو چيو وڏو سخي آ. تو تي ڪهڙي سخاوت ڪيائين؟ چئي ٿو مان چيو مان جوان رنج نه تي هڪ دفعو منهن ڏيکار. چئي ٿو ايڏو ته سخي پيء جو پٽ هو مون کي پاڻ ڏي نه گهرائين گهوڙي جون واڳون مون ڏي موڙيائين سڄي هٿ سان نقاب هٽائي چيائين آ تون ته ڊاء ڪر منهنجي ڏسڻ واري مديني. ايڏي گرميء ۾ تنهنجو ويهڻ ئي عظيم عبادت آ. مان سيدا جهولي کڻي دعا ٿو ڪيان الله توکي محشر جي گرميء کان محفوظ رکي. امڪاڻي حسين جا چئي ٿو سڄي هٿ سان نقاب هٽائي چئي آ تون ته ڊاء ڪر منهنجي ڏسڻ واري مديني رهجي وئي. حسين چئي ٿو هيء منهنجو ٻچڙو آ، فقير چئي ٿو مان نه ٿو مڃان هيء تنهنجو ٻچڙو آ، سيد چئي ٿو آ ته گڏجي ڳوليائون. او جاگيراڻين جي علائقي جا مولا اهو حسين ميدان اچي چئي ٿو جواب ڏي آ زمانو نه ٿو مڃي ٻچڙا. هڪ جاء تان آواز آيو بابا مان تنهنجي پيرن ۾ آ، جڏهن علي اڪبر چيو بابا مان تنهنجي پيرن ۾ آ، هيڏانهن فقير منهن تي ماتم ڪيو آ، حسين چئي ٿو هاڻي ڇو ٿو روئين؟ چئي ٿو مڃي ويم اهو تنهنجو ٻچڙو آ. سيد چئي ٿو پهريان نه پيو مڃين، چئي پيو ڪيئن مڃان جڏهن مون سان ڳالهيون پيو ڪرين تنهنجي ڏاڙهي ڪاري هئي، او پٽ جي لاش تي آيو آ ڏاڙهي رنگ. الامان الم جنهن کي شرم اچي اهو ڀلي نه روئي. نوڪران نوڪران بسم الله ڪي بسم الله مولا شاهه جو زوار بڻائي سيدان جو هولي کڻي دعا ٿو ڪيان مولا تان سڀني کي اها جاء ڏيکاري جاتي حسين جو يوسف ٻچڙو گهوڙي تان لٿو امڪاڻي حسين جا فقير چئي ٿو ڪيئن مڃان جڏهن مون سان پيو ڳالهيون ڪري تنهنجي ڏاڙهي ڪاري هئي پٽ جي لاش تي آيو آ ڏاڙهي رنگ مٽائي وئي اٿئي حسين چئي ٿو اهو منهنجو ٻچڙو هاڻي ڪندي ماتم امڪاڻي حسين جا فقير چئي ٿو پرديسي الله جي نانء تي پڇانء ٿو ايڏو سهڻو ٻچڙو ڇو مارايئي حسين چئي ٿو جي نه مارايان ها ته ناني جو دين نه پيو بچي چئي ٿو دين جو نه پيو بچي تون ڪوئي حسين آ. بسم الله ڪيان بسم الله ڪيان خدا جو قسم آ لفظ ته اڳيان انشاء الله تون برداشت ڪري سگهين امڪاڻي حسين جا سيد چئي ٿو جي دين ناني جي دين کي وڏي ضرورت هئي امڪاڻي حسين جا حسين چئي ٿو ٻچڙا جاڳ بابو ملڻ آيو ٿي روئڻ وارو ماتمي حسين علي اڪبر جو سر کڻي پنهنجي زانوء تي رکيو. علي اڪبر هڪ ٻانهن وڌائي. حسين چئي ٿو، ٻچڙا اڳي ته ٻنهي هٿن جو سلام ڪندو هئين. علي اڪبر چئي ٿو، بابا اڄ مجبوري آ، سيني ۾ ظلم جو سامان آ. حسين چئي ٿو، ٻچڙا ڪڍيو نه اٿئي. آواز آيو، بابا ڪڍڻ جي جاء تي منهنجو قاتل سيني ۾ ٽوڙي ويو آ. مون کي چئي ويو، حسين ڏسندم ڪيڏو صابر آ. المان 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 آواز آيو اڪبر مان کي ڏسڻو آ تنهنجو بابو ڪيڏو صابر آ. حسين چئي ٿو ٻچڙا جي تنهنجي قاتل کي منهنجو صبر ڏسڻو آ ته برڇي ڪڍان بابا جيئن دل چوئي. او مڪاڻي حسين جا هاڻي حسين علي اڪبر جي برڇيء ۾ هٿ وڌو آ. ٿورو برڇيء کي هلايائين، الله گواهه برڇي نه هلي، علي اڪبر جو جگر هليو آ. امڪاڻي حسين جا علي اڪبر اکيون جو بند ڪيون، حسين چئي ٿو اکيون کول نانو آيو بيٺو آ. المان المان ٻچڙا اکيون کول ڏاڏو آدم آيو بيٺو آ. بابا علي اڪبر چئي ٿو، بابا منهنجو سر ته مٿي کڻ، بابا مان ڏسان اهو نبي به آيو آ جنهن اکين تي پٽي ٻڌائي هئي. او جاگيراڻين وارو پري کان آواز آيو، ها اڪبر مان ڏاڏو اسماعيل آيو بيٺو آ. علي اڪبر چئي ٿو، ڏاڏا توکي ياد آ منا جو مقام هو، تنهنجا هٿ پويان ٻڌل آ، تنهنجي بابي جي هٿ ۾ ڇري هئي. ڏاڏا جڏهن تنهنجي بابي ڇري هلائي تنهنجي جاء تي جنت جو دنبو ذبح ٿي ويو. ڏاڏا جڏهن تون گهر موٽي آئين تنهنجي ڳل تي تنهنجي ماء ڇريء جو نشان ڏٺو ته تڙپي بيهوش ٿي وئي. آواز آيو ڏاڏا پنهنجي ماء جو حوصلو ڏٺئي منهنجي سڪينه جو ڏسين ها او منهنجي ڀيڻ جا وار کليل. چئي ٿي بابا چوين ته برڇي مان اچي ڪڍ. الامان الامان نوڪران بسم الله ڪيا بسم الله ڪيا نوڪران بسم الله بسم الله ڪيا او مڪاني حسين جا هاڻي ٻيو مرتبو امام حسين علي اڪبر جي برڇيء ۾ هٿ وڌو آ مڪاني حسين جا برڇي هلايائين برڇي نه هلي علي اڪبر جو جگر هليو علي اڪبر جو آواز آيو بابا هيء برڇي هيئن نه نڪرندئي ٻچڙا ڪيئن نڪرندي؟ علي اڪبر چئي ٿو بابا هن برڇيء جون ٽي ڪنڊون آهن بابا ٻه منهنجي پاسيرن ۾ ڦاٿل آهن هڪ جگر ۾ آ. علي اڪبر چئي ٿو بابا مهرباني ڪر سڄو زانو منهنجي ڇاتيء تي رک. او جاگيراڻي وارو حسين پنهنجو سڄو زانو علي اڪبر جي ڇاتيء تي رکيو آ. هيئن جو يا علي ڪري برڇي ڪڍيائين هيڏانهن ابراهيم اسماعيل جو هٿ ورتو روئي چئي ٿو آ ڪربلا ڇڏي ڏيو. اڃا پڙهان اڃا پڙهان مڪمل مان نه پڙهندم مڪمل ته ٻارو اچي پڙهندو او مڪاڻي حسين جا. مون کي قرآن جو قسم آ علي اڪبر جو جگر ٻاهر آيو آ جگر کڻي ناني کي ڏيکاري چئي ٿو نانو دين بچيو اٿئي يا نه. الامان الامان معنيٰ قرآن بسم الله ڪيا او مڪاڻي حسين جا برڇي ڪڍيائين. علي اڪبر جي پاسي ڏسي چئي ٿو، ٻچڙا! مان تنهنجو ٻڍڙو بابو آهيان. ٻچڙا! ڪجهه تون مدد ڪر، ڪجهه مان ڪيان. اي منهنجا الله! علي اڪبر چئي ٿو، بابا! مان ڪهڙي مدد ڪرڻ جي قابل آهيان؟ علي چئي ٿو، ٻيو ڪجهه نه، خيمن تائين مون سان ڳالهائيندو هل. الله گواهه مڪاني ٿورو منظر ته بڻاء ٿورو منظر ته بڻاء ڪربلا جو ڪهڙو منظر هوندو 57 سال جو ٻڍڙو هوندو 18 زالن جي جوان جو لاش کڻندو الله گواهه علي اڪبر سڄي ٻانهن پنهنجي بابي جي ڳل ۾ وڌي آ قدم قدم تي پڇندو ٿو اچي ٻچڙا طبيعت جو ڪهڙو حال آ بابا مان ڏي خير آ تون پنهنجو خيال ڪر الله گواهه جاگيراڻين جي علائقي جا مولا اهو حسين چار قدم کنيائين يا امام حسين کي علي اڪبر جو وزن گهٽندي نظر آيو آ. حسين پوئتي ڏسي چئي ٿو ڪير آ غريب تي احسان ڪرڻ وارو؟ آواز آيو ٻچڙا سڃاڻ مان نه چئو ڇڏي تنهنجو بابو علي آيو آ. حسين چئي ٿو بابا خيبر جا در پٽڻ سولا آهن جوانن جون لاشون. الامان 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 بسم الله بسم الله بسم الله آواز آيو بابا خيبر جا در پٽڻ سولا آهن بابا جوانن جون لاشون کڻڻ ڏاڍيون ڏکيون آهن او مڪاڻي حسين جا علي اڪبر کي کڻندو هلندو پيو اچي الله گواهه هاڻي جنهن کي ماتم ڪرڻو آ اڃا خيمو اٺ قدم پري هو يا علي اڪبر جو سر پيء جي ڪلهي تان لهڻ لڳو آ. حسين اتي ئي پٽ کي سمهاري ابا لهائي ڀيڻن ڏي اشارو ڪري چئي ٿو جنھن ملڻ ميڏي اڪبر کون تي هن جلدي جلدي آوو هن نئين بچدا. الامان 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 مان ڪائنات قربان ڪيان. سيد چئي ٿو جلدي اچو منهنجو علي اڪبر لحظي جو مهمان آ. او جاگيراڻين جي علائقي جا مولا اهو هاڻي نه روئي ته نصيب آ تنهنجو. الله گواهه جڏهن حسين هڪل ماري آ فضا سيڻ روايت ٿي ڪري مان ڏٺو سڀ کان پهريان اها سيڻ ڀڄندي آئي جنهن کي ويڙهي ۾ گهمڻ جو ڏانء نه ايندو. الله گواهه علي جي ڌيء خيمي جي در تي آئي آ.